लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए। اسلام عليڪم مان آهيان امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي يقينن توهان ٺيڪ ٺاڪ هوندو تمام دوستن کي منهنجي طرفان عيد مبارڪ ۽ يقينن سان عيد توهان جي بهترين گذري ويندي اڄ توهان کي ميلو ڏيکاريندس ٽنڊو آدم لڳ فوجي موڙ سيد عباس شاهه جو هاڻ هلنداسين ملاکڙي جي طرف ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو هلو ته ملاکڙي جي طرف. ميلو هلي پيو عباس پير ۽ درگاهه مرشد سائين عباس پير جو جنهن جا اڳواڻ خاص ڪري برادرن ۽ چيف اڳواڻ جيڪو ۽ محترم جناب شڪيل احمد مري صاحب ميلو اڄ ٻي ڌمال آهي جنهن ۾ سنڌ جا تمام عظيم پهلوان هن ملاکڙي ۾ شريڪ ٿيا آهن دوست اسان جا يوٽيوب جا ۽. مبارڪ خاص ڪري کي مبارڪ. پهلوان جنرل سيڪريٽري آيو آهي. پهلوان مير حسن ڀنڀرو سانگهڙ ضلعي جنرل سيڪريٽري آهي. جيڪو خاص ڪري اسان ڀائرن دوست اٿن پر هتي خاص ڪري لاء مقابلو ملهه پيو ٿئي. منهنجي ڀاء کي به موڪل آهي ته پهلوان پرويز خاص ڪري کي موڪل آهي. اهي به ڌڪ ۽ چئلينج ٿيل آهن. پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير شيدي. پهلوان ضمير شيدي. لڳي تاڙي لڳي تاڙي. جي جي تمام گهڻي ڀائپي آهي اسان پهلوانن سان جيڪڏهن هو ستائي ته منهنجي کي سمجهه ۾ پوري سنڌ جا ملهه ايندا اسد علي خاص ڪري. سائين نذير آرائين جو مهربانيو جنهن انعام موڪليا 500 رپيا نذير آرائين آرائين جو مهربانيو تمام منهنجي سائين نذير احمد آرائين صاحب جو جنهن انعام موڪليا 500 رپيا پهلوان هاڻ گل بهار ۽ پهلوان پرويز قاسم. فقير فقير ادا هڪڙو منٽ پرهيز پرهيز پرهيز. مقابلو سخت ٿي ويو. هاڻ اچو ته لاء مير سان سولنگي. پکالي جي مل ۾ گذارش آهي نام ڏيندا آهن. اچو پهلوان مير سان سولنگي ۽ پهلوان ضمير سنڌو. اچو ضمير سنڌو. پهلوان مير حسن اچو پهلوان مير حسن ڀنڀرو. پهلوان مير حسن ڀنڀرو. چري سنڌڙي ضلعي سانگهڙ. ٻيا پهلوان گل ملن کان سنگهڙو ڪانوڙو دوستان ويهي ويهي اچ ڀري مهرباني ڪري پهلوان ملهار سنڌي مل گڏ. جناب زمان خاصخيلي، ماستر محمد شريف لنجار صاحب ۽ الله ورايو خاصخيلي، محترم جناب نذير احمد آرائين ۽ هيڏانهن فوجي مور جو تمام وڏو ديوان سيٺ آهي، ديوان سيٺ ويرومل صاحب فوجي مور جو تمام وڏو تاجر ڪاروباري آهي دوست اسان جو ديوان ويرومل صاحب. شاهه جيلاني. پاڻ هي خاص ڪري جيڪي شيدي آهن سي پير جي ماڙي جا پير انهن جا پهلوان آهن. سائين زاهد شاهه پاڻ اٿي پيو آهي. اچي اسان سنڌ ملوکاڻي شوڪت خاصخيلي جنرل مئنيجر شڪيل احمد رئيس شڪيل احمد مري صاحب جو ملاکڙي جو اڳواڻ. انعام ڏيو گل منير خاصخيلي کي انعام ڏيو گل منير خاصخيلي کي انعام ڏيو ڀلي راهه به ڪري سڙي انعام ڏيو خاصخيلي کي. پهلوان استاد صوف کي اچي استاد صوف ملڪاڻي اچي استاد صوف ملوکاڻي اچي استاد صوف ملوکاڻي. سائين نذير ڀٽي صاحب جون مهربانيون ۽ نذير احمد آرائين جون مهربانيون جن دوستن انعام موڪليو آهي. 25، نتيبه شاهه جاڻو اسان جو تمام پيارو پهلوان. نتيبه شاهه جاڻو جنهن جو وارو آهي تمام وڏو پاڻ پهلوان ٿي گذريو آهي ان جو بلا صبح ملوڪاڻي 500 ۽ انهي شيدي ۽ ڀنڀري جو 500. ڀاء اهو هوڏانهن ڏي رانجهي کي ڏي مون کي نه ڏي مون کي پرائي نه ڪر. پهلوان ڀنڀرو، ڀنڀرو ۽ پهلوان شيدي. پهلوان سڌ ملوڪاڻي سينئر پهلوان آ، هن به دل وڌايو ۽ هيء جوڙي به تمام وڏي جوڙي آهي، دل وڌايو. واڙي خاصخيلي آ، واڙي گل منير خاصخيلي آ. اسد علي خاصخيلي، جي اسد علي خاصخيلي آ. واهه خاصخيلي اسد علي تنهنجا ميلا ڪرائن. مقابلو سخت. ساوڻ خاصخيلي، روشن علي خاصخيلي، ڪانڊيرو خاصخيلي، قادر بخش خاصخيلي، اسد علي خاصخيلي. 100 رپيا هنن تي بل آ. اسد علي خاصخيلي جو بل ٿي ويو. پهلوان مير حسن جو بل ٿي ويو 200 رپيا. ضمير شيدي تي اسد خاصخيلي جو بل 200 رپيا، هاڻ بل ٿي ويو 900 رپيا. سائين الله بچايو ماستر الله بچايو خاصخيلي ماستر الله بچايو خاصخيلي اها پوري ڪمپني آهي ۽ شوڪت علي خاصخيلي صاحب سان گڏ پر هتان جو وڏو ديوان آ وڏو سيٺ آهي ارب کرب پتي آ ڀيرومل. انعام ڏيو انعام ڏيو ڀلي خاصخيلي کي انعام ڏين خاصخيلي حق آ. واه پهلوان واه سولنگي سولنگي. هوڏانهن پهلوان ضمير پهلوان ضمير شيدي ۽ پهلوان مير حسين ڀنڀرو مير حسين ڀنڀرو. هار بيبي آ جان به مير عزت. واه ري واه نه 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 بس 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 بس. هيڏانهن پهلوان مير حسين ڀنڀرا او ڀنڀرا ادا جان به آيو آهي جان به مير جو به شوقين آهي اسان جو ڀاء آهي الله. ڪل به مان ڀنڀرو آواز ڏيو ٿورو جاڙي وا جاڙي مير. هاڻ ستار شيدي سڀ ملوڪاڻي. اچي راڳ لاشاري اناڙو اناڙو خاص ڪري ڀلي شيدي سڙي ڀلي شيدي سڙي جاڙي وا نبي بخش آجاڻو جو سير ڏنو آ. ملوڪاڻي پلا ستار شيدي انعام ڏيو گل بنيري کي انعام ڏيو. پهلوان سڌ ملوڪاڻي سينيرا جانب مير جتو يار آ سڌ ملوڪاڻي. هاڻ پوء جانب مير جتو. خواهش جي مور کان سيٺ ويرو مل 200 رپيا پهلا سڀ ملوڪاڻي پهلا سڀ ملوڪاڻي. پهلوان سيٺ ملوڪاڻي ۽ پهلوان ستار شيدي پهلوان سو ملوڪاڻي اهو پهلوان سو ملوڪاڻي جنهن واڳو ماريو پهلوان ستار شيدي. فقير ارباب علي خاصخيلي انعام صرف کي انعام ڏيو دوستو صرف پهلوان آ صرف ملوڪاڻي سينئر پهلوان آ راحم ٽڳڙ جو استاد آ انعام ڏيو پهلوان فقير ارباب علي خاصخيلي. خيرپور سانگهڙ اتر ۽ نار سنڌ ۽ پنجاب. نبي بخش شهاداڻي جون مهربانيون جنهن اسان جي. انعام ڏيو پهلوان مير حسن جو قتل ڪريو شيدي کي ڪالهه به قتل عام. پهلوان گل منير مري ۽ پهلوان اهو پهلوان سلطان فوجي جنهن واڌو مان. پهلوان نيمان. ادا هي لائوڊ کا ٿورا پرتي ٿي پيو. هلو هنن کي ٿورو پوئتي ڪر. پهلوان روٽي سمراڻي ۽ پهلوان نظام نظام بگٽي. ادا صوف کي انعام ڏيو صوف جو قدر ڪيو صوف تمام ڀلو پهلوان آ اهو پهلوان فقير آ ڀٽائي جو ارباب فقير ان کي انعام ڏيو اهو پهلوان نظام. خاص ڪري منهنجو تمام گهرو ۽ پيارو دوست آهي هاڻي. هن فقير. فقيرن کان سواء نه ڪو پنهنجي شادي ٿئي، نه ڪو طهر ٿين، نه ڪو سنتون ٿين، هي خوشيء جا سفير آهن، فقيرن جو قدر ڪريو. بدنام رو آخر هي جيڪي پهلوان آيا آهن سي سڀئي اسد پاڻ فون ڪري گهرايا آهن. اسد جي تمام وڏي ملن سان ياري آهي. اسد خاصخيلي جي سوڍ ملوڪاڻي به هن جو ديس آهي. راهب تڳڙ شوق سائين شوقن سان. پهلوان مير حسن ڀنڀرو، پهلوان فقير ارباب علي خاصخيلي، سائين شوقو شاهه، دلبهار ڀنڀرو، پهلوان پرويز خاصخيلي. جي ساڻ سانا، جي ساڻ جيء. مصري امام جو پهتا ته واحد وسائين دانهون عالم جي سڻي. واحد وسائين دانهون عالم جي سڻي سي موڪل تي مينهن کي فلم ترسائينس. صاحب ساري سنڌ تي تون بادل برسائينس. يار مصري ملائينس کنڊ وانگر کيرن. پهلوان خاصخيلي ۽ پهلوان ڀنڀرو. مقابلو سوتلو هجا. واڙي رانجها مليداڻا وا. واڙي رانجها وا. رانجهي جي محنت آ. رانجهو محنت ڪندو آ. ساڻ خان خاصخيلي تمام دوستن جون مهربانيون. اسد علي خاصخيلي. ٻار ڄڻيا اٿو گهر لکائيندو. ڏهه ڏهه ٻار گهر ۾. ادا ٿورو پوئتي ٿيو خدا جو ماڻهو توهان کي هن مرشد جو قسم آ قسم آ هن عباس پير جو مهرباني ڪري پوئتي ٿيو. رانجهي کي گذارش آهي گل محمد مهڪاڻي گذارش آهي اهو ماڻهو پوئتي ڪيو. پهلوان ڀنڀرو ڀنڀرو ۽ پهلوان پرويز قاسمي واه برهي نور محمد واه واه پري برهي واه نائو شاهه شهزادو پهلوان نور محمد برهي پهلوان خاص ڪري پرويز قاسمي ۽ پهلوان گلبهار ڀنڀرو جو نتيجو اعلان ڪيان سخت مقابلو واه نظير آرائي واه جي نظير آرائي نظير آرائي واري آرائي واه اعجاز قاسمي مهرباني ادا اعجاز قاسمي جي مهرباني جي 500 رپيا مون نام موڪليا ۽ 200 رپيا گل مير قاسمي اعجاز قاسمي جي نام موڪليا 500 رپيا. اعجاز اسان جو دوست آهي هر جڳهه تي ايندڙ آهي پر خاص ڪري هن نانگي شاهه تي تمام وڏا انعام هلايا. مهرباني پهلوان ڀنڀرو. سائين مولوي اڳواڻ رحمان خاصخيلي جي مهرباني جو انعام موڪليو 200 رپيا. مڪو خاصخيلي رحمان خاصخيلي ڀلي ڀاء پليز پليز. دل رکو سائين الله بچايا صاحب ماستر سائين ۽ هينئر ته پويون تاريخون به ڪونهن پهريون تاريخون به ڪونهن 100 رپيا الله بچايو خاصخيلي بل ٿيو گل بهار تي ۽ پرويز خاصخيلي 100 رپيا هاڻ بل ٿيو 300 رپيا واه پهلوان واه مري مري ۽ پهلوان مير محمد شر شر ۽ مري شر ۽ مري واه ري واه واه ري واه واه مري واه مري ماري او شر. اچي گل منير خاصخيلي. ضمير شيدي تمام وڏو پهلوان آ خانداني پهلوان آ پر قسمت سان ڪل به ٻئي ملو ڀنڀري ماريو اڄ به پهرين ملو تي خون ٿي پيو ادا من کي نبيرو مهرباني ڪري جلد سيڪڙي سان اهو نوجوان آهي مير حسن ڀنڀري گذارش آهي من کي ٿورو نبيريندا هلو ته جيئن ته توهان جو وارو اچي سڀني جو سڄي عوام کي انتظار توهان جي مل جو آ. هل جانب ميرجت سچ ڪو. ها سائين اسان جو مور دوست آهي راڻو دوست آهي اسان جو جانب جانب ڪون سڏائي. او ڇورا او پاچو ڦاٽو پيا سنگهه وهي به مار خدا جي پناهه مائن سڀئي ٻار ڄڻيل به ڪڍي هيڏانهن ماڻي ڇڏيا. او خدا کي مڃو هنن هي شيدين کان نٿا ڊڄن. پهلوان گل منير خاص ڪري پهلوان ملهار شيدي. سوڀ ملوکاڻي جو پهلوان آ جو 10 10 هزار رپيا مشاق جو بل ٿيندو آ 20 20 هزار. پهلوان ڀنڀرو پهلوان خاص ڪري ڀنڀرو خاص ڪري. محنت آ رانجهي محنت ڪئي آ. واه فقير گل محمد مهڪاڻي واه. واه فقير گل محمد واه. سخت مقابلو. واه ري ببرا واه جي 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 ببرا جي جي ببرا واه ري ببرا واه هل واه ببرا واه واه ري ببرا واه. ها ڀنڀرا چوندا آهن پر ڀنڀرا ڪڏهن به. امير علي خان مري حمل مري کان اهي پهلوان گلباز ڀنڀرو مير حسن ننڍو ڀاء جنهن کي دوست گهوڙو انعام پيا ڏين. واڙي منيجر شوڪت. جو پهرين مهل ٿي وڃي گل منير جي واڙي واه سختو مقابلو. جنرل سيڪريٽري آهي چئي ٿو ته اسد خاصخيلي جي مهربانيون جي اسان کي گهرايو آهي اسين سڀئي پهلوان پهتا آهيون اسد خاصخيلي جي اسد خاصخيلي باغا جو مان ڀاء آهي دوست آهي راهب تڳڻ سنڌ ملوکاڻي توڙي اسان لاهوتارا هي سڀئي اسد جي ڪري هتي پهتا آهيون پهلوان دکن. گل منير تي اسد عبدالله 300 رپيا ۽ پير حسن ڀنڀري تي 200 رپيا. ان تي دل ٿورو آهي. واهه پهلوان واهه. امير علي مري حمل مريء کان منهنجو دوست. هاڻ لالو ڪولهي اٻاڙو آ. شوقينن کي اهو شابس آ. خاص ڪري ڀلو پهلوان آ. پرويز کي شوقين سڏ ڪري انعام ٿا ڏين. پرويز خاص ڪري ڀلو وڙهيو آهي. پرويز کي اها شينا وٺي. نظير احمد آرائين ادائي وٺ ڀائو نظير جا 200 رپيا بل اهڙا ڀائو لوڪ ڏي ٿو بل اور. شوڪت علي خاص ڪري سائين الله بچايو ۽ مارشل الله بچايو وينا وٺي واه پهلوان واه پهلوان ارباب علي خاص ڪري فقير ارباب علي خاص ڪري دوستو هي خاص ڪري پهلوان آ يعني فقير ارباب علي آ. واري سائين جي سيد واري سائين شوڪت. پهلوان گل منير خاصخيلي پهلوان ملهار سيدي ۽ اڃا واپاري حاڪم جو بل نه ٿيو آ افسوس آ پهلوان گل منير خاصخيلي ۽ پهلوان ملهار سيدي. پهلوان سو ملوکاڻي ۽ پهلوان ستار سيدي هيڏانهن ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري ڀٽائي جو ايوارڊي نوجوان پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير سيدي اها ڀليون جوڙيون آهن ٽيئي پهلوان گل منير ۽ پهلوان ملهار. جهانگير خاصخيلي جي مهرباني جنهن انعام موڪليو آهي 200 روپيا جهانگير خاصخيلي ادا ڏياري ري پکالي لاء منهنجي پيلا تي هي ڇٽڪار ڪري پاڻي ڀري مهرباني ڪري پکالي جو قدر ڪرو پهلوان ملهار شيدي گل منير خاصخيلي جن تي دل 1000 روپيا هاڻي پهچي آهي مڪي مري صاحب جو مئنيجر آهي علي مراد خاصخيلي پهچي آهي علي مراد خاصخيلي واه پهلوان واه واري خاصخيلي آ خاصخيلي پهلوان شيدي. بار بار چئون پيا انهن جا نالا وٺون پيا ڇاڏو انهن جا وٺون پيا هينئر به انهن جا نالا وٺون پيا. پهلوان هي درگاهه جا گادي نشين آهن ساڻ قادر بخش ڪانڊيرو اسد خاصخيلي واه پهلوان واه گل منير خاصخيلي گل منير خاصخيلي واه پهلوان ملهار شيدي. زمين شيدي ملڪ راء وارو گل منير واه وارو گل منير خاصخيلي واه. ستار شيدي. پهلوان گلبار، پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان ضمير شيدي تمام ڀلي جوڙي آ ۽ اها اکيون کولي ڀلي ڏسجو ڀنڀرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري ۽ ڀٽائي جو ايوارڊي آ ۽ شيدي ضمير شيدي به ايوارڊي آ ڀٽائي جو. پهلوان ضمير سيدي ضلعو ٺٽو ۽ پهلوان مير حسن ڀنڀرو ضلعو سانگهڙ جنرل سيڪريٽري پهلوان مير حسن ڀنڀرو ڀنڀرو جي زوري آ بچي جو سيدي پهلوان سيدي ۽ پهلوان ڀنڀرو پهلوان سيدي ۽ پهلوان ڀنڀرو ڀنڀرو تمام پهلوان آ ۽ ڀنڀرو جي زوري آ ڪلهه به ڏوري اٿئي سيدي کي اڄ به اڳي مهل ٻڌي پيا سيدي ۽ پوئين مهل لاء مقابلو آ پهلوان ضمير سيدي ۽ پهلوان مير حسن ڀنڀرو ضلعو سانگهڙ ۽ ضلعو ٺٽو پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان. ضمير سيدي ابا سيدي. سانجهيء فنڪار اختيار چانڊيو خوشخبري خوشخبري ته سانجهي فنڪار اختيار چانڊيو جنهن جا 13 جنهن جا 20 ڇوڪرا تمام ڀلا ڇورا آهن عاشق نبي جي ڀلي ڪڏهن به ڪندا رهندو سانجهي فنڪار اختيار چانڊيو پر ضمير سيدي هوشيار ضمير هوشيار ضمير هوشيار تي بلا شيدي بمبري سڀا ۾ ڌڪ ڏنا مرد صاحب آهن هوشيار ٿي شيدي، هاڻ شيدي ۾ لچڪ آئي آ، هاڻ شيدي ۾ لچڪ آئي آ، ها هوشيار ٿي. واه پهلوان واه، واه ري ملوڪاڻي صوف ملوڪاڻي آ. پهلوان واه شيدي آ، واه ري شيدي آ، واه ري شيدي آ، واه ري پهلوان واه، واه ري زمين شيدي آ، واه زمين شيدي آ، واه ري واه ري واه ري واه ري. انعام ناهي افسوس آ ته اهڙا پهلوان ملهه ماري ويا آهن انعام ناهي واه سائين واه واه سائين شوق آهي 500 روپيا اسد علي خاصخيلي 200 روپيا. انشاء الله انشاء الله ته هي ملاکڙو مقامي ٿيندو. فائنل تائين هلندو مهرباني ڪري اڄ سوچ کان وڌيڪ هئا مان يا پهلا نوان پهلا ستار سيدي ستار سيدي پهلا صف ملو صف ملو خاني واڙي ملو خاني آ واڙي صف ملو خاني آ ڪد اسد علي خاصخيلي شهزادا اسد علي خاصخيلي واڙي خاصخيلي آ تنهنجا پرن منجھ مولا ڪراڻ مرشد سائين عباس پيري ڊيوٽي واڙي اسد خاصخيلي آ. اصل ڪاستلي يار خود فرمائي، خدا جو قسم ته هن عوام کان وڌيڪ پهلوان اچي ويندا، پنجاب سوڌا پهلوان اصل ڪاستلي چوڻ تي ايندا. هي سڀئي پهلوان سڏي ڪري آيا آهن، ميلا لڳا پيا آهن، حيدرآباد ۾ ميلو، عيد جا پروگرام هلن پيا، ٽنڊو عالم مريء ۾، هيڏانهن مشن ۾، ٽنڊو آدم، مٺي کوسي ۾، هر جڳهه سيد آباد ۾ هر جڳهه تي پروگرام لڳا پيا آهن، پر سڀئي پهلوان پهتا آهن اصل ڪاستلي ڪري. هاڻ امير علي مريء جو بل آهي 100 رپيا. امير علي مريء جو بل آهي گل منير راهب نگر ۾ 100 رپيا، اعجاز پاس ڪليو 200 رپيا، بل ٿيو 300 رپيا. الياس خاص ڪليو بل آهي 200 رپيا. ادا او راهب هاڻ بل ياد ڪندو نه وري نالا مون کي ياد نه پوندا. علي شير خاص ڪلي 200 رپيا ۽ ٻيو ڪهڙو؟ الياس خاصخيلي اعجاز اعجاز آهي 200 رپيا بل ٿي ويو 500 رپيا خاصخيلي تڳڙ جو بل ٿي ويو 500 امير علي مري ان جو 100 رپيا واه نبي بخش هزاڻا واه واه 500 رپيا نبي بخش هزاڻا 500 رپيا بل ٿي 1000 رپيا نعره حيدري نعره حيدري واه مسلمان واه. فقير فقير هي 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 او فقير هي هي فقير اسد علي خاصخيلي بل آهي پهلوان واحد به 300 روپيا هاڻ بل ٿي ويو 1300 روپيا ۽ مسلمانن کي ٿو چوان ته مولا علي مشڪل ڪشا جو شاهه نالا آهي شير خدا فاتح خيبر مولا کان سوا ڪا گلي نه آهي. تنهن جي ڪري سڀني مسلمانن کي پلاء لڳو نعرو لڳو مولا جو. 200 رپيا راحت ٿو. مقابلا سخت رهيا پيا آهن. 1500 رپيا پلا پهرين جو جا تمام سٺا پهلوان ملڪ دنيا جا هي تمام 150 رپيا.